هڪڙي ٻي ڳالهه ته آئون توهان کي اهو ٻڌايان جيڪي ماڻهو اهو خوف پيا سنڌ جي ماڻهن ۾ وجهن ته بابا هي ٽڪرو سنڌ جو ڪو وڏيرو اسان کان کسي ويندو، ڪو هي ٽڪرو سنڌ جو جاگيردار اسان کان کٽي ويندو يا ڪو سياسي وڏيرو اسان کان کسي ويندو ته اها انهن جي ڀل اهي. اڄ به ڪراچي جو 75% سنڌي قوم جي قبضي ۾ آهي. آئون يقين سان دعويٰ سان چوان ٿو ته سنڌ جي 95% کان وڌيڪ سرزمين جا تي قبضو اڄ به سنڌ جي ماڻهن جو آ. سنڌ جي مائرن جون ڪکيون اڃا سنڍ ناهن ٿيون ته ڪو اسان جي ڌرتي ماء کي ٽڪرا ڪندو يا ڌار ڪندو. وک وک تي سنڌ جو غيرتمند پٽ ان جي مزاحمت ڪندو. اهي صرف خوف ماڻهن ۾ وجهي ڊيڄارڻ چاهين ٿا. حقيقي ونگار مٿن جي پيا وهن جيڪي اسان جي سنڌ جو حقيقي استحصال پيا ڪن. اسان چئون ٿا ته سنڌ کي پنجاب مذهب جي نالي ۾، پاڪستان جي نالي ۾، اسلام جي نالي ۾ ڪالوني بڻائي اسان تي قبضو ڪيو آهي. انشاء الله هڪ ڏينهن اهو قبضو ختم ڪرائينداسين. دراصل اسان اهي سڀ سنڌ جا قبيلا آهيون. سنڌ جي ٻڌي کي، سنڌ جي طاقت کي روڪڻ جي لاء اسان کي گروپن ۾ ورهايو ويو آهي. ڪڏهن هتي اتر لاڙ جو جيئن تضاد پيدا ڪرڻ جي ڪوشش ڪئي وئي آهي، ڪڏهن سنڌي ٻروچ جي ڪوشش ڪئي وئي آهي وڙهائڻ جي، ڪڏهن سنڌ جي قبيلن کي خصوصن اترين علائقن ۾ ته جهيڙا ايترا وڌائي ڇڏيا اٿئون ته توهان کي قبيلن جا جهيڙا ميدان جنگ وانگر جيئن جنگ ۾ فوجون وڙهنديون آهن ايئن ماڻهو وڙهن پيا ته جيئن سنڌ جي قومي وحدت کي ٻڌيء کي نقصان رسائجي متان اها سنڌي قوم پاڻ ۾ متحد ٿي پنهنجي وطن جي آزادي جي لاء پنهنجي قومي مسئلن جي لاء هڪ ٿي جدوجهد نه ڪري. انهي ڪري انهي سازش کي اسان سڀني ماڻهن کي گڏجي ناڪام بڻائڻو آهي. مون کي اڄ انهي ڪري به گهڻي خوشي آهي ته ڪراچي جي اندر جيڪي به جماعتون آيون اڄ هتي اسٽيج تي ويٺيون هن، پيپلز پارٽي هجي، سنڌ جا قومپرست هجن، سنڌ جون سياسي جماعتون، دانشور، اديب، آئون انهن جو گڏجي ويهڻ ئي سنڌ جي لاء وڏي هڪڙي خوشخبري ۽ مبارڪ ٿو سمجهان. ڇو ته انهي شيء جي سخت ضرورت اهي ته ڪراچي جي اندر سڀ جماعتون هڪ هجون. اسان جا نظريا، اسان جون سوچون، اسان جا خيال پنهنجي جڳهه تي پر ايز اي سنڌيت جي مسئلي تي ڪراچي جي سڀني ماڻهن کي هڪ آواز، هڪ قوم ٿيڻو پوندو نه ته ٻي صورت ۾ هن دهشتگردي جو مقابلو نه ڪري سگهنداسين ۽ سنڌي قوم ورهائجي ويندي. اسان اڄ به يقين سان دعويٰ سان چئون ٿا ته ڪراچي ۾ سنڌي ماڻهو اڪثريت ۾ آهن ۽ قومي ٻولي جي حوالي سان به چاهي سنڌ جي اندر ڪير بلوچڪي زبان ڳالهائي ٿو، سرائيڪي ڳالهائي ٿو، اردو ڳالهائي ٿو، ٻيون زبانون ڳالهائين وڃن ٿيون پر انهن کي پنهنجي سنڌ جي قومي ٻولي سنڌي ٻولي هجڻ کپي. اهو لکرائڻ کپي ته جيئن اسان پنهنجي هن ڌرتي جي وجود کي ۽ سنڌ کي بچائي سگهون. باقي قومي تحريڪ پنهنجي جوهر ۾ پنهنجي نظريي پنهنجي رهبر سائين جي ايم سيد، سنڌ جا ڪشي هجن، سنڌ جا هڱورا هجن، سومرا هجن، سنڌ جون جيڪي به رهندڙ قبيلا ذاتيون هجن اهي سڀ سنڌي قوم جو حصو آهن، سنڌ انهن جو وطن آهي ۽ پنهنجي وطن جي بحالي ۽ سلامتي جي لاء اسان سڀني کي اڳ اڳ اڳتي اچڻو پوندو.